بالخصوص پردیس نے رہنے آلے جتنے وی دوست بھیناں بھرا انجوائے کرنے پے، کیونکہ بارش کافی ٹائم تو بعد ہوئی۔ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے آلے جتنے وی دوست بھیناں بھرا ہو، ماڑی طرف تساں کی السلام علیکم۔ امید کرساں جی تساں سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ ماشاءاللہ جی، اج ساڑے اتھا علاقے چھترو ڈڈیال آزاد کشمیر اچ بڑا اللہ پاک نا کرم ہے جی، اللہ تعالیٰ نی رحمت جاری ہے۔ بارش ماشاءاللہ اج ہوئی ہے جی، کافی ٹائم تو بعد، تقریباً 2.5، 3 مہینے تو بعد بارش ہوئی ہے جی۔ ساڑے آزاد کشمیر اچ، چھترو ڈڈیال آزاد کشمیر اچ بارش نا نزول ہویا۔ تے ماشاءاللہ جی، اج بڑا پیارا اور سوہنا موسم ہے۔ اج چھوٹا جا اک ولاگ ہوسی ہے، اے بارش نے حوالے نال۔ انشاءاللہ تساں کی تھوڑا جا کوئی اپنے علاقے نا ویو کراساں آ، تے انشاءاللہ امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ تے باقی بارشاں اک دو دن دسیاں وی نے۔ اج نا اے چھوٹا جا ولاگ بارش نے حوالے نال ہوسی، اس تو بعد مزید اگر ہوئی سکیا تے کل تساں کی اک الگ ولاگ تو ملاقات کرساں تساں نال۔ ماشاءاللہ جی، کتنا سوہنا اور پیارا موسم تساں تکنے ہو پے۔ بارشاں جناب، سبزہ کتنا ہوئی گیا جی، بارش ہونی ہے پئی، کنکاں ماشاءاللہ ہن زبردست ہوئی جاسن۔ تساں تکنے ہو کہ کتنیاں سبز سبز اور پیاریاں کنکاں لگنیاں پئیاں۔ موسم وی ماشاءاللہ بڑا بہترین ہوئی گیا۔ بارش دو ترے دن دسی وی نے، اج الحمدللہ بارش شروع ہے۔ بارش لگی وی ماشاءاللہ۔ بڑا سوہنا اور بڑا پیارا موسم جناب، ساڑے علاقے چھترو ڈڈیال آزاد کشمیر اچ اک لانگ ٹائم تو بعد اج بارش ہونی ہے پئی، تے اس نا تساں کی ویو کرانے آں پے۔ باقی اے بچے کھیلنے پے جی بلور۔ تے جناب تساں کی اج بارش نے حوالے نال اپڈیٹ دینے آں پے اپنے علاقے چھترو ڈڈیال آزاد کشمیر اچ۔ ماشاءاللہ بادل تکو نا کتنے زیادہ آسمان اپر آئے وے۔ اے بڑا اللہ پاک نا کرم ہویا جی، بڑا اللہ پاک نا شکر ہے۔ بارش ہونی ہے پئی اک لانگ ٹائم تو بعد ساڑے اس علاقے آزاد کشمیر اور پاکستان اچ وی کافی ٹائم تو بارش نہیں سی ہوئی۔ تے اج بارش ماشاءاللہ شروع ہوئی پئی تے دسنے 3 تو 4 دن اے بارش موجود رہسی۔ بالکل جناب، ہوم ٹاؤن اپنا محلہ، محلہ لوہاراں، چھترو ڈڈیال، آزاد کشمیر۔ اے بڑا پیارا موسم ہے جی، بڑی ٹھنڈی ٹھنڈی ہوا اور نکی نکی بارش لگی وی۔ کتنا مزہ اور کتنا پیارا موسم اور بڑا اچھا سماں آ اج نا۔ تے جس نا تساں کی وی اساں ویو کرانے آں پے اس اپنے چینل نعمان شوکت ولاگ اپر جی۔ بالخصوص پردیس نے رہنے آلے جتنے وی دوست بھیناں بھرا ہو، تساں کی اج نے اس موسم نے حوالے نال تساں کی اپڈیٹ کرنے آں پے اپنے علاقے تو۔ باقی جناب انشاءاللہ کل کوشش کرساں کہ چھترو بازار تو وی ویڈیو بناں، لیکن اج اپنے اتھے یا اپنے محلے نی ویڈیو بنائی تے دسنے آں پے۔ تے کل انشاءاللہ تے زندگی اللہ پاک خیر کیتی تے کل انشاءاللہ کوشش کرساں کہ اپنے بازار تو تساں کی ویو کراں۔ بارش کل وی دسی وی نے اور بارش اچ انشاءاللہ کل تساں کی دساں جی ویو اپنے بازار نا۔ باقی ہے ماشاءاللہ تکو بچے کھیلنے پے بلور۔ انہاں کی بارشاں اچ وی آرام نہیں لگنا، انجوائے کرنے پے، کیونکہ بارش کافی ٹائم تو بعد ہوئی تے بچے وی انجوائے کرنے پے بارش کی۔ باقی اگر تکیا جائے، آواز اچھنی جی، چرند پرند وی جڑے، او وی اج بڑے خوش ہوئے بارش نی وجہ توں، کیونکہ بارش نہ ہونے نی وجہ توں انسان، حیوان اور چرند پرند وی پریشان سے۔ اج بارش ہوئی ہے تے بارش نی وجہ توں انہاں کی وی اک خوشی نا موقع لبھا ہے جی، جڑے چرند پرندے، چڑیاں، کاں، کٹاراں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جناب، اس بڑے سوہنے اور پیارے موسم تو کچھ بچپن نیاں یاداں وی بندے نیاں تازہ ہوئی جانیاں۔ اساں اسے طریقے نال جلے چھوٹے بچے ہونے ساں تے کچھ ماڑے ہور دوست ہونے ہونے سے، تے اساں جساں جی شکارے پر اے جیڑے چرندے پرندے، انہاں کی نا شکار کرنے واسطے۔ او مرنا تو کونی سی ہونا تے نہ ہی اساں کوئی مارنا ہونا سی، بس ویسے ہی اس موسم کی انجوائے کرنے واسطے جانے ہونے ساں۔ اج او وی یاد آئی ہے کہ اک پرانا وقت وی، جلے اساں بچے ساں بالکل، 9-10 سال نے، اس ٹائم نا کہ اساں جانے ہونے ساں جی شکار نے ناں پر۔ کتھے جلیا جی شکار ہے کہ ہن میں سوچنا ہونا اے کیڑا شکار سی، کہ چرندیاں، انہاں پرندیاں کی مارنا کیڑا شکار سی۔ تے باقی جدوں سیانے ہوئے آں تاں اساں کی وی خیال آیا کہ نہیں، انہاں پرندیاں کی نہیں مارنا چاہینا۔ تے فیر عمر نا تقاضا ہونا کہ بچہ بچہ ہی ہونا بندہ۔ تے باقی امید کرساں جی اج نی اے ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ بالکل عصر نا ٹائم ہوئی گیا۔ تے ہن تساں کولوں گھنساں اجازت جناب۔ تے ملساں انشاءاللہ اک نئی ویڈیو نال۔ اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔